جڏهن هي ٻئي ڄڻا اچي انهي درياهه تي پهتا، تيل ميٽ وجهي ۽ جڏهن درياهه ۾ لٿا ويتا ته هن ساڳيو ئي سوال شهزادي سان ڪيو. شهزادي پنهنجي اکين مان آب آڻي چيس ته انهي ڳالهه تئون هيرا راڻي لهي وڃ، منهنجي ذات نه پڇ. انهي ۾ تڪليف اچي ويندي. نيٺ عورت جو ضد آ نه مڙي. زور ڀري ان کان پڇيائين، لعل شهزادي پاڻيء ۾ ٽٻي هڻي جو ٻاهر نڪتو ته هڪ واسينگو نانگ بنجي ويو. ساڳيو ئي. لهرون هيئن هڻندو آواز اهو ڪندو ويو ته هائي هائي هير راڻي! تون معنيٰ سمجهه پنهنجي ڳالهه تان نه مڙين بس اها رڳو هڻندو رهيو ته هائي هائي هير راڻي! چوندو ۽ اهو نانگ اڳتي لڙهي درياء ۾ روانو ٿيو. هن ويچاريء وٺي دانهون ڪيون، رڙيون ڪيون، ڏاڍيون ڪوڪون ڪيون پر هن کي ڪو به وسيلو ٻيو ڏسڻ ۾ نه آيو. ڪير هن جي ٻڌي. اتان مٿان اچي هڪ پري رواني ٿي، جنهن جو نالو نور پري هو. لهي آئي، ڇو توکي ڪهڙي تڪليف آ جو تو رڙيون ڪيون دانهون ڪيون، مان انهي ڪري تنهنجون رڙيون دانهون ڪوڪون ٻڌيون آ لهي آيس. هن کي سڄي ماجرا ڪري ٻڌائين. چيس، هٿ آئون پنهنجي وڃائي هاج، اڄ ٿي ڪچو ڪيچن کي ڪرين. پاڻ تو پنهنجي هڙ وڃائي ڇڏي ۽ ضد تي چڙهي بيٺينء. نيٺ هن کان موڪلائي ته آء تنهنجي لئه بلو ڪندس. سيلاني آهيان، جٿي ڪٿي ويندڙ آهيان ۽ ڪٿي نه ڪٿي ضرور تنهنجو مون کي شهزادو ملي ويندو. تون دلجاء ڪر. نيٺ هيء ته دانهون ڪندي، رڙيون ڪندي اچي پنهنجي محلات ۾ پهتي. هوڏانهن نور پري جيڪا نڪتي سا ٻن ڏينهن کان پوء اچي وري. جنهن ۾ هير راڻي هن سان اچي محلات ۾ ملي ۽ هن سان ذڪر ڪيائين ته مان هن جو پتو هٿ ڪيو آهي ڪجهه ته هي واسينگ نانگ زال مڙس انهن جو پٽ آ. اهي اهڙا واسينگ نانگ آهن جيڪي انساني صورت ۾ اچي ويندا آهن ۽ انهن کي طاقت آهي ۽ اهي باقاعدي بادشاهيء وانگي هر شيون هلائيندا آهن. پوء هاڻي هل ته انهي ملڪ ۾ هلي توکي وٺي هلان. وڌيڪ هلي انهي جاء تي پنهنجي محنت ڪر الله ڪري من توکي انهي منجهئون ڪو ڦل ملي وڃي. سو هن نور پريء سان گڏجي ۽ هيرا راڻي نڪري پئي. انهيء ملڪ ۾ وڃي پهتا، جتي اهي نانگ رهندا ها، اتي وڃي پهتا. اهي جمعي جمعي جي ڏينهن بادشاهه سلامت اهي نانگ جي صورت ۾ اچي ۽ اتي راڳ ڪرائيندو هو ۽ وڏو جلسو ڪرائيندو هو. پري پري کان راڳي ايندا هيا، اچي پنهنجو راڳ ڳائيندا هيا. ٻئي هي ٻئي ڄڻيون هڪڙي ڪنڊ ۾ اچي ويهي رهيون. اهو جمعي جو ڏينهن هجي، يڪدم تنبو تولان، گلم غاليچا لڳي ويا. ۽ ساز سروز به اچي سڀني ڪٺي کڻي ڪٺي ڪيا. جڏهن اهي سروز ساز به ڪٺي ٿيا ته هي ٻئي نڪري اچي اڳيون بادشاهه جي ويٺيون. راڻيء کي سڀ ڪجهه سمجهائي ڇڏيو هئين. راڻيء هن کي عرض ڪيو ته. بادشاهه سلامت مون کي به وارو ڏنو وڃي. بادشاهه هن کي اجازت ڏني. اهڙو ته هن ساز ۽ سروز مان ڳايو جو بادشاهه جي لونء لونء ۾ گهري ويو. بادشاهه هن کي چيو ته جيڪو گهرڻو اٿئي سو گهر. بادشاهه سلامت مون کي لعل شهزادو گهرجي. چي اهو توکي ڪونه ملندو باقي جيڪو توکي ٻيو سڀ ڪجهه گهرڻو آ سو گهر. ٻئي جمعي تائين اهي ترسي پيا. ٻئي ڄڻيون ترسي پيون. ٻيو جمعو جڏهن آيو وري به هنن تمام ساز سروز سان وڄايو. هير راڻيء اهڙو ته سوز ۽ سروز مان ڳائين. صفا تمام دل جي گهراين سان ايتري ته ڪشش پيدا ٿي جو هر ڪنهن جي دل رجهي وئي جيئن ڪنهن هڪڙي شيء ۾ اچي ويندي آ. پوء بادشاهه سلامت چيس ته جو گهرڻو ٿئي سو گهر. هن چيس نه ٻيو ڪجهه به نه گهر اهو ئي گهرجانء. هن چيس ته مون کي لعل شهزادو کپي. چي نه لعل شهزادو نه باقي توکي ٻي جيڪو گهڻو آ. ٽئين چڪر ۾ جڏهن اهو ڪم ٿيو ۽ راڻيء ٽئين چڪر ۾ اهڙو ته سوز ۽ سروز مان ڳايو جو ان بادشاهه سلامت کي به رحم اچي ويو ۽ ٻڌڙندڙن کي به تمام تاري عشق جي گهڻي چڙهي وئي. وجد مان ڳايائين، سوز مان ڳايائين. پوء هن کي شهزادي جي لئه ٿي ويو پنهنجي محلات ۾. شهزادو پلنگ تي هيٺ ستو پيو هو. هيء وڃي سرڪي هوريان سيرانديء کان بيٺي ۽ شهزادي هيئن پاسو ورايو ته هن کي اها سدائين هيء ياد پئي رهي ته هائي هائي هير راڻي! لفظ ڳالهايائين ته هن تي اک کلي هيس، هن تي نظر پيس. ڀاڪر پاڻ ۾ پائي پر ائين هيا ته ٻه ڄڻ هڪ ٿي ويا. ۽ تمام هڪ خوشيء وچان هنن جي دل ٺري پئي ۽ بادشاهه سلامت کان موڪلائي اچي پنهنجي وطن پهتو ۽ اتي جيڪي هن جا اڳيان هيا سي انهن سڀني سان مليو ته خوشيء وچان سڀئي مرڪي پيا ۽ هي به تمام خوشيء ۾ گذارڻ لڳا. الله سائين اهڙيون واڳون سڀني جون ورائي ۽ اهڙيون خوشيون سڀني کي نصيب ڪري.